ملائک اڳوں والے پچھدن، ایں کیوں کیتئی؟ اللہ آہدے، جیڑھا صبر کرے، اساں اوکوں خیمے وچوں کڈھ تے محلیں وچ پچا ݙیندے۔ جیڑھا صبر کرے، جیڑھا صبر کرے، اساں اوکوں محلیں وچ پچا ݙیندے ہیں۔ پچا ݙتے سے، پلدا رہ ڳئے، پلدا رہ ڳئے، جوان تھئے۔ اوہا زلیخا عاشق تھئی، یوسف نبی پاک ہا، انکار کیتس، ولا پکڑوائس چا، ٻدھوائس چا، جیل چا پچوائس، کوڑے چا مروائن سی۔ حضرت یوسف آہدے ہن، میکوں جیل پسند ہے، میکوں جیل پسند ہے، میکوں اللہ پاک دی ناشکری کرݨا تے غیر اخلاقی جرم کرݨا پسند۔ اللہ دے وقت اتھاں ݙو بندیاں کوں خواب آئی، انہیں دی تعبیر ݙسوائی ہم۔ ول میں آکھیا، یوسف موقع آئی، ایہو موقع آئی، اے ہݨ تیری تعبیر منی ٻیٹھن تے سݨا انہیں قیدیاں کوں ساݙی توحید۔ وت یوسف نے آکھیا، وے ڳالھ سݨو ہاں، ہکو رب چنڳا ہوندے یا ڈھیر رب چنڳے ہوندن؟ اللہ دی توحید سمجھائی سی۔ جیڑھے قیدی بتیں دے پجاری ہن، انہیں آکھیا، یوسف ساݙی توبہ ہی وی، اڄ دے بعد ساݙا رب ہی اوہو ہے، جیڑھے رب نے تیکوں کھوہ وچوں کڈھ کے مصر پہنچایا۔ ساݙا رب ہی اوہو ہے، اساں ہی تیݙا رب منیندے ہیں۔ سارے قیدی مسلمان ہو ڳئے، خبراں پھیلݨ لڳ ڳیاں۔ وت بادشاہ کوں خواب آئی، اوندی تعبیر وی یوسف نے ݙسائی۔ ول بادشاہ نے یوسف کوں ٻاہر کڈھوایا، آکھݨ لڳے، میں ایویں کائنا آساں، پہلے زلیخا کوں سݙو تے عورتیں کوں سݙو، جنہاں نے ہتھ کٹیاں، جنہاں نے ہتھ کٹیاں، تے میکوں ناجائز قید اچ پاتا نے، الزام لایا نے، پہلے میݙا الزام کلیئر کرو، پچھے میں ٻاہر آساں۔ ساریاں منی کھڑیاں۔ بے بادشاہ، یوسف بے قصور ہے، اساں قصوروار ہیں۔ اللہ دے عزت نال ٻاہر کڈھیم تے جوں ہی خواب دی تعبیر آئی، او وی پوری کروائی ہم۔ نتیجہ اے نکھتا، ول مصر دا وزیر خزانہ بݨائے وی، اساں بادشاہ بݨے وے ہیں۔ کھوہ وچ ڈھہݨ آلیاں کوں، اگر کھوہ وچ ڈھہݨ آلے صبر چا کرن، انہ من یتق و یصبر فان اللہ لا یضیع اجر المحسنین۔ اللہ دے وقت گزردا رہ ڳیا، جیڑھے بھرا کٹیندے ودے ہن، انہاں دے اپݨے گھر دے داݨے مک ڳئے۔ جیڑھا ٻئے نال حسد کرے، اوندا ٹکر پورا۔ بولو یار، نہ کیتا کرو۔ ولا یحیق المکر السیئ الا باہلہ۔ جیڑھا کہیں ٻئے واسطے کھݙا کھٹے، پہلے آپ ڈھاندے۔ نہیں سمجھ آئی؟ جیکوں اللہ عزت ݙیوے، جیکوں اللہ کوئی ݙو چار پیسے ݙیوے، تہاݙی وستی وچوں، علاقے وچوں، یار اوندی عزت منی کر۔ ہتھوں آکھیا کر، اللہ ایکوں ہی ڈھیر ݙے تے ساکوں ہی شرمندہ نہ کر۔ ایں انداز دی دعا کریسیں، اللہ تیکوں ہی عزت عطا کر ݙیسی۔ اللہ دے ول اساں کیا کیتا؟ ول اساں وت او عین معرکہ ٹردے ودے ہاں۔ اتھاں یعقوب علیہ السلام پتر دی یاد اچ آ کے ٻڈھڑا تھی ڳئے، اکھیں وچوں نبینا تھیا ٻیٹھے۔ اللہ دے پتر دے پیار اچ رو رو کے یعقوب نبی نبینا تھی ڳیا ہا۔ تساں آہدے ہو ابے پیار نہیں کریندے۔ پتر دی یاد اچ پیار کر کر کے رو رو کے نبینا تھی ٻیٹھے۔ 40 سال دا عرصہ گزر ڳیا۔ جیڑھے ویلے کہیں قاصد آ کے ݙسے، یوسف ہے، کنعان اچوں کنعانی آئے ہوئن داݨے گھنݨ۔ حضرت یوسف آہدن، ذرا صبر کرائے۔ ہک پاسوں سائیڈ تے تھی کے آئن تاں ݙٹھے نے اپݨے بھرا ہن، 10 دے 10، جیڑھے مارݨ آلے ہن، کٹݨ آلے ہن۔ یوسف بندے کوں کلھیں سر کے آہدے، میݙا نہ ݙسیں، اے ایویں سمجھ انہیں کوں پروٹوکول ݙیوݨے۔ سبحان اللہ، قربان تھیواں یوسف دی سیرت تے۔ اے انہیں کی خیر تھیسی پروٹوکول، اے چھوڑ اے ڳالھ۔ بس ایویں سمجھے میݙے پرسنل مہمان ہن۔ انہیں دے کپڑے شاہی ہوݨے چاہیدے ہن، کھاݨا اے او کھوسن جیڑھا میں کھاندا۔ انہیں کوں اونجھی جا تے ٻلہا جتھاں اساں ٻاہندے ہیں، بادشاہ ٻاہندے۔ انہیں کیا حاضر تھی۔ سارے ٻہہ ڳئے، کھڑکی کولوں اپݨے بھراویں کوں ݙیہدے کھڑے۔ ہیں؟ سارے۔ وت آکھݨ لڳن، سݨاؤ اوئے مارکا کݙوں آئے ہو؟ انہیں کہے، اسیں کنعان اچوں آئے ہیں۔ بھرا ہو سارے؟ انہیں کہے، جی ہا بھرا ہیں۔ کون ہو؟ کیندے پتر ہو؟ انہیں کہے، یعقوب نبی دے پتر ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ابے دا حال سݨاؤ۔ اصل تے آپ کوں پیار ہا ابے نال۔ ابے دا میݙے حال ݙیو۔ او تہاݙے ابے دا کیا حال ہے؟ انہیں کہے بس ہک ٻئے کوں ݙیکھے، ٻئے، او کیا چکر ہے؟ انہیں کہے کیا ݙساؤں، ابا ساݙا نبینا تھی ڳئے۔ او خیر تے آئی؟ بس کیا پچھدے ہو؟ ساݙا ہک بھرا ہوندا ہئی جیندا ناں یوسف ہئی، اوکوں بھیڑیا کھا ڳیا ہئی، تے ایندی یاد اچ بس اے حال کھڑے ݙیندے ہن۔ حضرت یوسف زار و قطار روندے کھڑے ہن۔ اے بادشاہ سلامت، تساں کیوں پئے روندے ہو؟ آکھݨ لڳن، تہاݙے ابے دی کہاݨی سݨ کے میکوں ایویں رووݨ آ ڳئے کہ شالا کہیں ابے نال ایویں نہ تھیوے جیویں تہاݙے ابے نال زیادتی تھئی ہے۔ تے حضرت یوسف، اچھا، کوئی ٻیا بھرا ہئی وے؟ انہیں کہے، جی ہا، جی ہا، او یوسف دا ہک بھرا ہا جیندا ناں بنیامین ہئی۔ ابا یوسف دے گم تھیوݨ دے بعد اوکوں ٻاہر نہیں آوݨ ݙیندا۔ جیڑھے ویلے یوسف دی یاد آویس، اوں ویلے بنیامین کوں اپݨے کٹھے رلیندے چا تے بنیامین دے ہونٹیں تے اپݨے ہونٹ رکھ کے یوسف دی یاد کر ٻاہندے۔ یوسف کوں ٻاہر نہیں ونڄݨ ݙیندا۔ حضرت یوسف آہدن، ایݙے ݙیکھو میں کینجھا تہاکوں چنڳا کھاݨا کھوائے، کینجھے کپڑے پوائے وے، داݨے وی تہاکوں پورے پورے ݙتے وے، تے تہاکوں میں پیسے وی ولا ݙینداں، ساری تہاݙے نال محبت کرینداں، لیکن خیال کرائے، اڳلی دفعہ جیڑھے ویلے آؤ، کوشش کرائے، بنیامین کوں گھن کے آوائے۔ دل دل اچ آہدے کھڑے ہن کہ میکوں عرصہ تھی ڳئے، میں اپݨا بھرا نہیں ݙٹھا، چلو ایں بہانے ݙیکھ گھنساں۔ ایویں کرائے، انہیں کہ ابا نہیں آوݨے دا، ابے کوں مطمئن کرائے، ہک بوری داݨیاں دی تھی پوسی۔ سارے آ ڳئے، ابا جی بنیامین کوں وی رلا ݙیو۔ بادشاہ بڑا چنڳا جوان ہا، بنیامین کوں گھن آئن۔ ول بنیامین کوں حضرت یوسف نے اپݨے کے چا جھلے، ولا واپس ول آئن۔ انہیں کہ سئیں مسئلہ اے بݨ ڳئے، بنیامین چوری کیتی ہئی، تے بنیامین کوں چوری دے الزام وچ حضرت یوسف نے ول اپݨے کے جیل وچ بند کر ݙتا۔ اچھا، ول کیا تھیسی؟ حضرت یعقوب علیہ السلام اپݨی چٹھی تے اپݨا خط لکھدے پئے ہن، اوئے عزیز مصر آ، میں یعقوب نبی، پتر اسحاق نبی دا، میرا پیو نبی، میرا ݙاݙا نبی، میرا پرݙاݙا نبی، میݙا ہک پتر یوسف ہوندا ہا، تے ݙاڈھا چنڳا ہا۔ ہݨ بنیامین ہئی، وت اوکوں تساں جھل گھدے، اے چوری نہیں کر سڳدا، کوئی سازش ہے، مہربانی کرو، میݙے بنیامین کوں چھوڑ ݙیو۔ پرچی آ ڳئی ہے یعقوب نبی دی، یوسف نبی پڑھدے پن تے زار و قطار روندے پن۔ پیو پتر دا پیار کہیں پڑھݨا ہووی، حضرت یعقوب تے یوسف دا پیار پڑھ۔ پیو پتر دا پیار پڑھݨا ہووے، اللہ دی قسم ہے، کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ ول میں پرچی چاتی ہیں، روندے ہی ہوئے ہیں۔ آکھیا نا بھائی، ڳالھ سݨ، اڄ سارا حال ݙیو، یوسف نال کیا کیتا ہے؟ انہاں کسی کجھ نہیں سئیں کیتا، بھیڑیا کھا ڳئے۔ بھیڑیا کھا ڳئے؟ تساں کھوہ وچ نہ سٹیا؟ انہاں سئیں تہاکوں کیویں پتہ ہے، تہاکوں بنیامین ݙسیا ہوسی؟ آکھݨ لڳے، نہیں، میکوں بنیامین نہیں ݙسیا، میکوں پتہ ہے۔ کھوہ وچ نہ سٹیا ہووے، ول قافلے کے ویچا نہ ہووے۔ انہاں آکھیا، نہ سئیں نہ، خیر تے۔ آکھݨ لڳن، جیڑھی تحریر تساں لکھی ہئی، او تحریر اڄ موجود ہے۔ اے تحریر ہے، سنڄاݨو۔ انہاں کسی تہاݙے کے کیویں آئی ہے؟ تہاݙے کے کیویں آئی ہے؟ حضرت یوسف آہدن، ذرا میری اکھ اچ اکھ پا کے ݙیکھو، ذرا غور کرو، متاں تہاکوں بچپنا یاد آوے۔ سارے ݙیکھ کے آہدن، قالوا أأنت يوسف؟ لڳدا ایویں جیویں توں یوسف ہوویں۔ حضرت یوسف آہدن، قال أنا يوسف وهذا أخي۔ جی ہا، جی ہا، میں یوسف ہاں، میݙا بھرا بنیامین ہے۔ سارے آہدن، معافی منگدے ہیں، غلطی تھی ڳئی ہے۔ اڄ پتہ لڳے، اللہ جیکوں ذلیل کرݨ تے آوے، کوئی پچھ نہیں سڳدا۔ اڄ پتہ لڳے، جیکوں اللہ عزت ݙیوݨ تے آوے، کوئی نہیں پچھ سڳدا۔ ساکوں بھاویں کھلے مار، اساں حاضر ہیں، ساکوں بھاویں قتل کروا، اساں حاضر ہیں۔ رو کے ہتھ ٻدھ کے آہدن، یوسف آ، اساں تیݙے کے معافی منگدے ہیں، لیکن ساکوں معاف نہ کریں، اساں تیکوں ختم کر چکے ہاسے۔ اللہ تیکوں ایویں کڈھ آئے جیویں لوہے اٹے وچوں وال کڈھیندے۔ حضرت یوسف نبی آہدن، جیڑھے ویلے ڳالھیں کر کے تھک ونڄو ݙسائے، ول میں الیساں۔ انہیں کہ تھک ڳئے ہیں، جلادیں کوں آرڈر ݙے، ساݙیاں گردناں لہاون۔ حضرت یوسف آہدن، نہیں، بھرا بھراویں دیاں گردناں نہیں لہیندے ہوندے۔ تساں میرے بھرا ہو، 40 سال دا عرصہ گزر ڳئے، میں تہاکوں سینے نال نہیں لا سڳیا۔ آؤ، اڄ میں تہاکوں معاف پیا کریاں۔ کیا یاد کریسو، میرے سینے نال لڳو۔ اللہ دے، اساں عرش توں نظارے پئے کریندے ہاسے، تے ہݨ وار پتہ لڳے، بھرا بھرا دے دردی ہوندے رہندن۔ انہاں بھراویں دیاں ݙاڑھیاں چھک کے پٹکیاں نہ لہایا کر۔ بھرا کوں شرمندہ کر کے اپݨے آپ کوں دلیر نہ سمجھا کر۔ بھرا کوں کھلے مروا کے اپݨے آپ کوں پہلوان نہ سمجھا کر۔ بھرا کھنڈ کھیر ہوندے رہندن۔ ایہے بھرا ہن جیڑھے گھاٹا وادھا سر ݙیندن۔ ایہے بھرا ہن جیڑھے گھاٹا وادھا غسل ݙیندے ودے ہوندن۔ ایہے بھرا ہن جیڑھے گھاٹا وادھا جنازے چیندے ودے ہوندن۔ لا تثریب علیکم الیوم۔ ونڄو، کیا یاد کریسو؟ میں یوسف تہاکوں معاف پیا کریاں، اللہ وی تہاکوں معاف کرے۔ آکھݨ لڳن، ساکوں معاف نہ کر، ساکوں قتل کر ݙے، مار سٹ۔ اللہ دے، یوسف نے اپݨی بھرپی دا حق ادا کیتے۔ جیڑھا دل دا صاف ہووے تے صبر کریندا رہوے، اساں اوکوں عزت دی بادشاہی عطا کر ݙیندے۔ اساں ایویں یوسف نبی کوں کتھوں کے کتھاں پہنچایا۔ میرے نبی، انہیں کوں، یہودیاں کوں ݙس، مشرکیں کوں ݙس، انہیں کوں ݙس کہ یوسف کنعانیاں وچوں ایں ڳیا ہا، کݙیں؟ مصر۔ اے شودا وکدا وکاندا ڳیا ہا۔ اے وکدا وکاندا ڳیا ہا۔ نہیں سمجھ آئی؟ ایں طریقے نال انہیں سوال کیتا ہا، بھئی پچھو نبی سئیں کولوں، یوسف اوݙے کیوں ڳیا تے یعقوب نبی کنعان اچ ہن؟ ول بعد اچ یعقوب نبی وی ڳئے، پوری برادری ڳئی، آبادی تھی ڳئی۔ حضرات، اے اللہ تبارک و تعالیٰ قرآن اچ قصے بیان کریندے، عزت کیندے ہتھ اچ ہے؟ ذلت کیندے ہتھ اچ ہے؟ او میاں، بھرا بھرا دے دردی وی ہوندن، بھرا ٻاہنے وی ہوندن۔ اگر بھراویں کوئی غلطی تھیوے، معاف کر ݙیوݨ۔ اور جیڑھی ڳالھ اے وی سمجھ آئی، روندے پٹیندے بکھدے تے دھاڑاں وی اوہے مریندن جیڑھے آپ غلطی کیتی کھڑے ہوون۔ نہیں سمجھ آئی؟ اے بات وی ساکوں سمجھ آئی۔ تے اے وی سمجھ آئی، جیڑھا صبر کرے، اللہ اوکوں کھوہ وچوں وی بچا چھوڑیندے، اللہ اوکوں جیل وچوں وی بچا چھوڑیندے۔ اے مختصر جیہاں خاکہ ہا حضرت یوسف نبی دی سیرت دے حوالے نال۔ اللہ عمل دی توفیق بخشے۔ سوال ہے بھئی ݙاڑھی دی آخری حد کیا ہے؟ بھائیو، ݙاڑھی دی کوئی حد شریعت نے ایسی نہیں مقرر کیتی جیڑھی حد دا تیکوں میکوں خیال کرݨا چاہیدا ہے، کوئی ایسی حد نہیں۔ حدیث دے الفاظ ہن، واعفوا اللحیٰ، ݙاڑھی کوں معاف کر ݙیو۔ معاف کرݨ دا مطلب ایہو ہے کہ اوکوں چھوڑ ݙیو بالکل۔ اے نہ ہووے کہ ایݙو اوݙو، اچھا اگر اساں اوکوں کٹیسوں ول معافی والی ڳالھ تاں ختم تھئی۔ معاف کر ݙیوݨ۔ ہݨ میں کہیں کوں آکھاں بھئی میں تیکوں کیتا تے معاف ہے، لیکن پنج ست چاٹاں جھل مرے۔ وت بندہ گھتے دھپڑ آکھے، چلو تیکوں معاف کیتا۔ ولا پکڑے گھتے ہک سوٹا، چل بھئی تیکوں معاف کیتا۔ بندہ کٹی وی راہوے تے آکھے میں معاف، معاف دا مطلب ہے کہ ایکوں کجھ نہیں آکھنا۔ سمجھ آئی ہے؟ اے جیڑھی سیٹنگ اساں کریندے ہیں، ایندا وی حدیث وچ کوئی ذکر کائنی۔ بالکل اے جیڑھی سیٹنگ ہے نا، کئی مارکے آہدن وال سڄے کھٻے مول صاحب تھئے ودے ہوندن، ول اساں ایکوں سیٹنگ کریندے ہیں۔ ایندی سیٹنگ واسطے شریعت نے کنگھی رکھی ہے۔ ایندی سیٹنگ واسطے قینچی نہیں، ݙاڑھی سیٹ تھیسی کیڑھی شے نال؟ کنگھی۔ نبی سئیں کنگھی کریندے ہن تاکہ ݙاڑھی دے وال کنگھی نال ہی سدھے تھیون۔ نہیں سمجھ آئی؟ ایکوں کنگھی نال سیٹ کرݨا چاہیدا، کٹݨا نہیں چاہیدا۔ ایندی کوئی حد لمٹ کائنی، ایکوں جے تک ویندی ہے ونڄݨ ݙیو، کیونکہ اللہ ہی ایندے پیدا کرݨ والا ہے، اساں ایکوں کٹ نہیں سے سڳدے۔ صحابہ کرام دے بارے، حضرت عبداللہ بن عمر دے بارے جیڑھا انہاں دا عمل ثابت کیتا ویندے کہ او ہک مٹھ جتنا ݙاڑھی رکھدے ہن تے تلے کٹیندے ہن۔ پہلی بات تاں اے ہے کہ ساݙے کنے نبی سئیں دا فرمان جیڑھے ویلے واضح موجود ہے، ول اساں کہیں صحابی دے عمل دو نہ ویسوں۔ صحابی دے عمل دو اوں ویلے ویسوں جیلے نبی پاک دی کوئی بات ساکوں نہ لبھے۔ نبی سئیں دا اپݨا عمل وی ہے، آپ کیاں نہ کٹیندے ہن، فرمان وی ہے بھئی نہ کٹی کرو۔ ول اگر کوئی صحابی کٹیندا وی ہا تے انہاں دا او ذاتی مسئلہ تھی سڳدے، شریعت دا مسئلہ نہیں تھی سڳدا۔ ہو سڳدے انہاں دی کوئی مجبوری ہووے، اے انہاں دا اپݨا معاملہ تھی سڳدے، لیکن او ساݙے واسطے اگر اساں عبداللہ بن عمر دی دلیل ݙے کے کٹیندے ہیں تے نبی پاک دی دلیل سمجھ کے نہ ہی کٹوں تے اے زیادہ بہتر ہے، کیونکہ نبی سئیں ساکوں فرمائے ݙاڑھی کوں معاف کر ݙتا کرو۔ ایں واسطے بھائیو دوستو، ساکوں ݙاڑھی کوں معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ اے ایمان دا وی حصہ ہے، شریعت دا وی حکم ہے، اور اے جوان تے مرد دی وی علامت ہے۔ اللہ توں دعا ہے عمل دی توفیق بخشے۔ محرم الحرام دا 10ویں والے ݙینہہ دا جیڑھا روزہ رکھے، نال 9 محرم دا، نبی سئیں فرمائے، اللہ اوندے پچھلے سال دے گناہ معاف کر ݙیسی۔ نفلی روزہ ہے، ضرور جیڑھے طاقت رکھدے ہو خیال کریسو۔ باقی اللہ تعالیٰ بدعتیں کے بچاوے، رسم رواجیں کے بچاوے، ساکوں صحیح معنی اللہ دیندار بݨاوے، اللہ ساکوں ہمت ݙیوے۔